السلام علیکم، من شے بالاچ، امید کناں شما جوڑ وش، اللہ پاک شما جوڑ وش بکن۔ مرچی ما روگا ایں شادی کور پکنک ءَ گوں سنگتاں وتی۔ انشاءاللہ دیم ءَ رویں شما سنگتاں گوں ملاقات کنیں، جاگہ ہم پیش داریں۔ ما سلامتی روگا ایں، تیلا مان کنیں، پدا رویں شادی کور ءَ، شمارا بس نے پیش داریں کمے۔ سلامتی زہر کہورا رستیں۔ اے کنرا نوکی داگ جنگا، اے مچاں نوکی پپکاں۔ اے سجاد ہے ماشاءاللہ۔ سجاد چے حال انت؟ ایک جاتے شادی کورے۔ یہاں پر ٹانکی را جان شدیں۔ سجاد ایں۔ پیاز جان ایں، داراں گڈگا ایں، آسروکے واسطہ گڈ گڈ محنت کن۔ اے پاد چارا پاد، پاد، چے کنگا ئے تو؟ ورگ مرگ نگرا دے۔ پارٹی جان شودگا ایں، پارٹی پیدا۔ اے جنین چون شاراں آسر کنگا۔ پارٹی کنورا ایں، چاہ نعیم دارا مان کنگا ایں۔ اے پی ناروشتہ ماشاءاللہ سجادہ بلائیں تھا، واجہ کارا بلائیں تھا، واجہ۔ بریانی، بریانی پر بیگا۔ بریانی شمی پر بیگا ماشاءاللہ۔ ما سبارگ مبارک کتا گوں سنگتاں دوستاں۔ اتکگیں باغا چکوئی ورگا، پارٹی چکو سندگا ایں۔ چکو سکو اشیں۔ شمارا چکو پیدر پہادا بھی پیدر پہادا چکو ورگا پا چونا۔ زبردست نا؟ جوس کتا ورگا نا؟